سهڻي جو ميهار سان پيار، ميهار جو سهڻي سان. سهڻي روزانو دلي تي درياء ڪراس ڪري ميهار سان ملي. پاڙي جون سهنگيون سرتيون سهڻي وٽ اچن ٿيون، سهڻي تون ڪيڏي سياڻي هين. سهڻي جواب ٿي ڏي، ڀٽائي شهنشاهه جي قلم اٺي آ. قضا قلم وهايو نه تي آئون سياڻي، پاڻها پلس ڪيترو ڏم ٿي ڏهاڻي، اڳئين منهنجي انگ ۾ لکيو هو پاڻي، تيلهان ڄاڻي ڪران ڪنن وچ ۾، ساهڙ جا سينگار مون اڻ لکيا اڳ هئا، نه ڪا ڪن فيڪون هئي نه ڪا ٻي پچار. نه ڪو سج هو نه چنڊ نه ڪا ڌو ڌوڪار، محبت ساڻ ميهار لايائين لطيف چئي. ڪجهه نه هو ڪائنات ۾ سهڻي جو ميهار سان. سهڻي کان پڇن ٿيون، ڇا ڏٺو ٿئي ڇا ٻڌو ٿئي؟ سهڻي جواب ۾ چئي ٿي، هن ڀر سويم هاڪ سيني سنڀارن جي، محبتي ميهار جي چڙن چوريا چاڪ، اڄون تني جي اوطاق وڃڻ واجب مون پيو. ڪاري رات ڪچو گهڙو مٿان وسي مينهن، هڪ ڀؤ بيراهه جو ٻيو سانڀاران سين، شال مان ڀڄي نينهن گهڙان گهويو جندڙو. سهڻي چئي ٿي، نينهن نه ٽٽي، وڃان ته وڃ. جڏهن درياء تي اچي ٿي گهڙڻ لاء، لطيف شهنشاهه فرمائي ٿو، وقت ڪهڙو هيو، موسم ڪهڙي هئي، وقت حالات ڪهڙا هئا. قبلا شهنشاهه فرمائي ٿو، سردي جي موسم، سخت سيء، رات جو ٽائيم، مٿان برسات پئي وسي، گهڙي وري درياء ۾ پاڻي ۾. لطيف شهنشاهه فرمائن ٿا، سياري سي رات ۾ جا گهڙي وسندي مينهن، سياري سي رات ۾ جا گهڙي وسندي مينهن، هلو ته پڇون سهڻي جا ڪر ڄاڻي نينهن، جنهن کي رات ۽ ڏينهن ميهاري من ۾. جنهن رات گهڙي ٿي اها تاريخ ڪهڙي؟ ڀٽائي شهنشاهه فرمائي ٿو، ڪاري رات ڪچو گهڙو اٿم، ٽين رات اونداهي، چنڊ نالي ناهه ڪو، درياء ڌڙ لائي، ساهڙ ڪارڻ سهڻي آڌي اٿي آئي، ننڊ نه پئي اچيس. ساهڙ ڪارڻ سهڻي آڌي اٿي آئي، مرشد لال لطيف چئي، اي ڪم الاهي نت ڪنن ۾ ڪير گهڙي. درياهه نه دلي جي زور تي ٽپندي. درياهه جو پاڻي ڇا نظر ايندو هوس تڏهن ايندي. ڀٽائي شهنشاهه فرمائي ٿو، هئي طالب حق جي، توڏي لاڪون توڙ، نه ملاح، نه مڪڙي، نه ڪي ٻڌي نوڙ، پاڻي پني ٻوڙ، سهڻي ليکي سير جو، سهڻي ليکي سير جو، پاڻي پني هيٺ، ٻڌيو برهه بيٺ، وڃي ڪن ڪپيندي. گهڙو ڀڳو ته گهوريو، ڀڄي تام گهڙي، محبتي ميهار سين اٿم جيء جڙي، دل ۾ تنهن دوست جي چڻڪي نت چڙي، ڪڏي پيس قبلا ڀٽائي جي نام تان صدقي، ڪيڏا ڏکيا مرحلا آهن سهڻي جي گذرڻ جا. گهڙو ڀڳو ته گهوريو، شال ڀڄي م گهڙي. محبتي ميهار جي، اٿم جيء جڙي. محبتي ميهار سان اٿم جيء جڙي. دل ۾ تنهن دوست جي چڻڪي نت چڙي. ڪڏي پيس ڪنن جي آرن منجهه اڙي. موجن ڀر مهراڻ جي لڏيس ڪين لڙي. موجن ڀر مهراڻ جي لڏيس ڪين لڙي. اڄون ساهڙ ڪاڻ سڙي لٽڪان لهرن وچ ۾. موسم ۾ سڀ ڪو گري، هر ڪو گري، انسان حيوان گرن. ڀٽائي شان شاهه فرمائي ٿو، سانوڻ گهڙي سڀ ڪاهي سرهي سياري، تن وڌائين تار ۾ ارواح جي آري، محبتي ماري ڪونهي داد درياهه کي. ٻيون گهڙن ڏينهن هي روئي راتيان گهڙي. وهه پئي واهڙ تري، ڪئي نماڻي نينهن ميڙائي جا مينهن ويچاري وسائي آ. قبلا! سهڻي کي سينگيون چون ٿيون، اي سهڻي رڳو تون ٿي دلي تي درياء ڪراس ڪري ميهار سان ملين، ڪڏهن ميهار جو به حق آ توڏي اچي. سهڻي جواب ۾ چئي ٿي، درياء جي موج، ڪنن جا ڪڙڪا، واڳون ولر ڪيو وطن، ميهار کي ڪجهه ٿئي. ته پوء جواب ۾ چئي ٿي، ڀٽائي شان شاهه جي قلم اٺيا، مري تان ميهار وٿاڻ ولهو م ٿئي. مري تان ميهار وٿاڻ ولهو م ٿئي. وڇن جي وڇار جو ونگو ٿئي م وار. اديون ساهڙ مون سينگار ماڻهن ليکي مهڻو. سينگيون چونس ٿيون. ميهار ۾ ڇا ڏٺو اٿئي جو ايڏو ميهار لاء تڻي ٿي؟ جواب ۾ چئي ٿي، واهڙ وهن واه، اڃا واه اڳتي ٿيو. واهڙ وهن واه، اڃا واه اڳي ٿيو. گهر ويٺيون گهڻا ڪريو، سرتيون سنگا سنگ سوان. گهر ويٺيون گهڻا ڪريو، سرتيون سنگ سوان. صورت جا ساهڙ جي ساجي ڏٺي آن، هوند نه پليو مان گڙو سڀ گهڙا کڻي. جيئن آئون ڏٺي آ تيئن اوهان ڏسو. ساهڙ مون جيان جي سرتيون ڏسو سڀيئي. ساهڙ مون جيان جي سرتيون ڏسو سڀيئي. ته سمهو ڪين سک سين، ور پاسو ڏيئي. منهن اڳيئي گهڙو سڀ گهڙا کڻي. درياء ۾ گهڙي آ دلو ڀيرو ڀيلو. گرڻ سائين سير ۾ ڦارا ڦارا. ڪچي ڪٽن جهليو. ڀٽائي سرڪار فرمائين ٿا ته ڪچي ڪٽن جهليو ڀيلو پيو ٻڙي. سار ڇڏيائين سير ۾ ٻانهن کان ٻري. لٽي لهرون ويون چوڌاري چري. لٽي لهرون ويون چوڌاري چري. هينئڙي منجهه هري ماهيت ملڪ الموت جي. قبلا جسم ۾ موت جي چرپر شروع ٿي عزرائيل جا پيغام پهتا. ماڪا صاحب هن درياء مهراڻ ڪيئي انسان ٻوڙيا، مرد عورتون، انسان و حيوان، ٻين جو نالو ڇو نه نڪتو؟ رڳو سهڻي ڇو؟ ڀٽائي شان شاهه فرمائي ٿو، ان ڪري جو ٻين کي درياء ٻوڙيو، پر سهڻي مهراڻ کي ٻوڙي ڇڏيو. سوين سائر ٻوڙيون، ڀٽائي صاحب فرمائين ٿا، سوين سائر ٻوڙيون، پر هن منڌ ٻوڙيو مهراڻ. انهيء ڏينهن کان پوء شرمسار آ، وهڪرو ڇڏي ڏنو اٿئين، ڀرن تي ڪنڌ هڻندو آ. سوين سار ٻوڙيون، پر هن منڌ ٻوڙيو مهراڻ. وهه وڃائي پاڻ ٿو هڻي ڪنڌ ڪپن سين. سهڻي گري سير ۾، ڪري الا تهار. عزرائيل چئي ٿو ساهه ڏي، چئين وٺ، هڪ نه ٻه. هڪ نه ٻه، هڪ ساهه ٻيو پيغام. ڀٽائي شان صاحب فرمائن ٿا، سهڻي گڙي سير ۾ ڪري الله تهار. چوڙا ٻيڙا چڪ ۾ ٻيو لڙهه ۾ لڙهيس وار. چئين وڃي ڏي ميهار کي منهنجو نياپو هي نروار. چئو ساهڙ ڪج ستار نه ته سهڻي وڃئي ٿي سير ۾. ساهڙ ڪج ستار، نه ته سهڻي وڃئي ٿي سير ۾. قبلا عزرائيل هڪ شيء تي آ، ساهه ڏي، مائي چئي ٿي هڪ جا ٻه وٺ. ڇا پهريون پيغام کڻ منهنجي پنهل تائين منهنجو پيغام رساء. موت کان ڪهڙو انڪار، حاضر. هاڻي عزرائيل کي چئي ٿي، او مار ڀلي مون کي ملڪ الموت ساڙ کي ڏي ساري سلام. او مار ڀلي مون کي ملڪ الموت ساڙ کي ڏجانء ساري سلام. ساهڙ کي ڏجانء ساري سلام. منهنجا هاديء کي ڏجانء ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت ساهڙ کي ڏجانء ساري سلام. هو مار ڀلي مون کي ملڪ الموت ساهڙ کي ڏجانء ساري سلام. ساهڙ کي ڏجانء ساري سلام. منهنجا هاديء کي ڏجانء ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت ساهڙ کي ڏجانء ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت ساهڙ کي ڏجانء ساري سلام. قبلا سهڻي ميهار ڏي پوي ميهار سان ڪون ملڻو هيس ائين سمنت ميهار جي سمن آئي ۽ سهڻي حاضري تي وڃي پئي پيش ٿيڻ. ڀٽائي شان شاهه چئي ٿو، پل پل ٿي پلي، دم ڏهاڙي ڪيترو، پسي دور درياهه جو، وچان ڪين ولي، ڪاري رات قريب، منجهان حب هلي. نه ڪنهن جهول جهلي هئي سمن پوري سهڻي. سهڻي سمن تي پوري پي آئي ويرين اڌ ۾ آڻي ورائي. سهڻي سمن تي پوري پي آئي ويرين اڌ ۾ آڻي ورائي. ڀيلو ڀڄي پيو اهو نه واهي ڀيلو ڀڄي پيو اهو نه واهي. ميلو ٿيندو هڻ ڏينهن قيام مار ڀلي مون کي ملڪ الموت ساڙ ڪنهن ڏي ساري سلام. هو مار ڀلي مون کي ملڪ الموت ساڙ ڪنهن ڏي ساري سلام. ساڙ ڪنهن ڏي ساري سلام. منهنجا هاديء کي ڏي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت ساڙ ڪنهن ڏي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت ساڙ ڪنهن ڏي ساري سلام. قبلا سهڻي ميهار سان ملڻ لاء وئي، پهچي نه سگهي، هن جي مجبوري، پر پوء به ميهار ڏي ٿي چوائي، اي ميهار تنهنجون مون ڏي ميارون، سلام ان عشق کي. اڄ به عشق جي دعويٰ آهي. ڀٽائي شان شاهه فرمائي ٿو. ڪچي ڪٽن جهليو، ڀيلو سهي نه ڀر. هٿن، پيرن، آڱرين، ٻانهن ڇڏيو ٻر. ساڙ سگهو ور پيس منهن مهراڻ جي. سوين ميارون تو سنديون، معاف ڪجان ميهار منگيون. سوين ميارون تو سنديون، معاف ڪجان ميهار منگيون. ٻانهن بر ڇڏيو بازن بنديون، سائين ٻانهن بر ڇڏيو بازن بنديون. پورو نه ٿيو منهنجو هي انجام، مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن جي ساري سلام. هو مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن جي ساري سلام. ساڙ ڪنهن جي ساري سلام، منهنجا هاديء ڪنهن جي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن جي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن جي ساري سلام. سرڪار عزرائيل سهڻي کي چئي ٿو، اي مائي! توکي ڪيئن ازل کڻي آيو، هيڏي ڪنن ۾ اچي پئي آن. ڪن ڪڙڪا ٿا ڪن، واڳو ولر ڪيو وتن، تون درياء ۾ ڪيئن آئين؟ جواب ۾ چئي ٿي، ڀٽائي شان شاهه فرمائي ٿو، سهڻي جواب ڏنو، تاڳين تڙان، مون کي وهنجندي ورهه ٿيا. قضا آندو ڪن تي، گهرائي گهران. جڏهن پورا ٿيا پريان، تڏهن تاڳو ئي تار ٿيو. سوين ڀيرا هن سيرم مٽيس، اڄ وڪوڙيس اوچتو. سوين ڀيرا هن سيرم مٽيس، اڄ وڪوڙيس اوچتو. لڏنديون لک پر ٻڏنديون نه سائين، لڏنديون لک پر ٻڏنديون نه. اچي پيون جي سهڙ سام، مار ڀلي مون کي ملڪ الموت، سهڙ ڪنهن ڏي ساري سلام. هو مار ڀلي مون کي ملڪ الموت، سهڙ ڪنهن ڏي ساري سلام. سهڙ ڪنهن ڏي ساري سلام، منهنجا هاديء ڪنهن ڏي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت، سهڙ ڪنهن ڏي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت، سهڙ ڪنهن ڏي ساري سلام. آخري مصرع ۾ قبلا سهڻي درياء ۾ لڙهندي ساحل ڏي التجا ٿي ڪرائي ته دهشت دوم درياهه جي. آغا صاحب، دهشت ڌوم درياهه جي، جتي ڪن ڪڙڪا ڪن، ساسي سيڻا سير ۾ لڙهندا لک وڃن. نه ڪنڌي نه ڪپرو نه ڪي سڏ سجن، توڏي اتي تري جتي وسيلا وڃن. تون اتي اڻ تارن سهڙ سير لنگهائين. ٻول سائين صاحب ڏنل شاهه جوڳو قبلا اسان جي پٽ جي شهنشاهه اولياء مرشد انور سرڪار جن جا به مرشد هن. سير ۾ سڪندي سڏ ڪري يا صاحب ڏنا شاهه پير ڀري. سير ۾ سڪندي سڏ ڪري يا صاحب ڏنا شاهه پير ڀري. توري هت ٻيو ڪير ڪري سائين، توري هت ٻيو ڪير ڪري. اچي پار اتار جي عربي ڄام، مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن ڏي ساري سلام. هو مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن ڏي ساري سلام. ساڙ ڪنهن ڏي ساري سلام، منهنجا هاديء ڪنهن ڏي ساري سلام. مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن ڏي ساري سلام. هو مار ڀلي مون کي ملڪ الموت، ساڙ ڪنهن ڏي ساري. بابو مرگر ڪي جانب سي فيس بڪ صفحه بابو مرگر سنڌي گيت ڪي دلير. और प्यारी एविडेंस के लिए। अजीज दोस्तों, आज हम आपको खुश आमदीद कहते हैं और दिल से खुश हैं कि आप हमारे साथ हैं। बाबो मरगर संधि गीत का ये सफ़ा हमारे लिए बहुत मखसूस है, क्योंकि यहाँ हम संदा के प्यारे गीतों की लुत्फ उठाते हैं और अपनी फरहंगी वर्सी को मानते हैं। आपकी मोहब्बत, एतबार और हमायत ने हमें मजबूत किया है और हम हमेशा आपके शुक्रगुजार रहेंगे। आपके साथ ये सफ़र हमारे लिए खुशी और मौसीकी का रंग भरता है। हम आपके एविडेंस की एक एक राय को अहम जानती हैं और आपकी बगैर ये सफ़ा मुमकिन नहीं होता। बाबू मरगर जी का शुक्रिया कि हमारी संधि गीतों के साथ एक खुश होने के लिए हमारी साथ हैं। हम आपके साथ हमेशा रहना चाहते हैं और उम्मीद है कि ये।